شہادت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، 18 ذوالحج۔ اساں صرف کربلا والے شہید نہیں منیندے، احد والے شہید ہن، بئر معونہ والے وی شہید ہن، 260 صحابہ نبی دے قدمیں وچ شہید۔ حضرت حمزہ سید الشہداء ہے۔ آکھو حضرت حمزہ سید الشہداء۔ نبی فرمایا سید الشہداء الحمزہ، اسد اللہ و اسد رسولہ، اللہ دا شیر ہے، محمد دا شیر۔ اے او جوان ہے جیندا جنازہ حضور آپ پڑھے، جیندی لاش کوں ݙیکھ تے فرمائے نے، صحابہ کوں آکھے نے کہ ہر کوئی اپݨے رشتہ داریں کوں افسوس کریندا ودے، آ ݙیکھو محمد دا چاچا ٹکڑے تھئے۔ حضرت حمزہ، سارے آکھو رضی اللہ۔ تو نبی کریم نے ماتم نہیں کیتا، فرمائے نے اگر میری قوم شکایت نہ کرے ہا تو حضرت حمزہ میں تیکوں ایویں رکھ لیواں، جنگل دے درندے تیکوں کھاوے نا، قیامت دی ہر درندے دے پیٹ وچوں میرا کلمہ پڑھدا نکلے۔ سارے آکھو سبحان اللہ۔ دعا کرو اللہ تہاکوں حضور تے یقین عطا فرمائے۔ جب میدان احد دندان شہید ہوئے اور ݙاڑھی مبارک توں خون ٹپکے، فرمائے نے عرش والا ݙیکھ، میں تیرے دین واسطے ݙاڑھی وی رنگین کری۔ جب چاچے حضرت حمزہ کوں پیغمبر نے 11 ٹکڑے ݙٹھے احد وچ، ماتم نہیں کیتا، سینہ کوبی نہیں کیتی۔ فرمائے نے عرش والا ہݨ راضی ہیں اپݨے نبی تے، تیری توحید واسطے چاچا وی ٹکڑے کرے گا۔ شہادت بہت اچا مقام ہے۔